ዘቤት ህፃናት እንስሳታት ዘቤት ዝበሃሉ ሎም መዓልቲ ክንመሃሮም ኢና። እንስሳታት ዘቤት ዝበሃሉ ምስ ደቂ ሰባት ሓቢሮም ዝነብሩ ማለት እዮም። ንደቂ ሰባት ከዓ ኣብ ዕለታዊ መነባብሮኦም ዓብዪ ኣበርክቶ ኣለዎም። ገሊኦም እንስሳታት ከም መጽዓኛ ንጥቀመሎም፣ ገሊኦም እንስሳታት ከዓ ንማሕረስ የገልግሉ፣ ገሊኦም ከዓ ኣብ ሓለዋ ይጠቕሙ። ዝበዝሑ እንስሳታት ከዓ ንምግቢ የገልግሉ ማለት ከም ጸባ፣ ስጋ፣ እንቃቁሖ፣ መዓር ካብቶም እንስሳታት ንረኽቦ ማለት እዩ። በሉ ህፃናት ነዘም ዝበልናዮም እንስሳታት ዘቤት ሓደ ብሓደ እንዳጠቐስና ሽሞም ክንጽውዖም ኢና። ሓቢርና ንከታተል። በጊዕ በጊዕ፣ ጤል ጤል፣ ላም ላም፣ ፈረስ ፈረስ፣ አድጊ አድጊ፣ ደርሆ ደርሆ፣ ኩኩናይ ኩኩናይ፣
كلبي حسمة حسمة بغلي بغلي دمو دمو جمال جمال نهبي نهبي
بعراي بعراي بلو هزانات ازوم نايلو معلت زتقسنايوم انسساتات زبيت بهالو انتاي لكم تصنيحه انسساتات زبيت مالت مس دق سبات بحد خوينوم زنبرو مالتيوم ابز قصد بخال حزنا سلع سقع نمص دحنقنيو دقهم بهلمون منينتهم زفلطولو مس كبرتاتن سنا مغبارن حزبهم زراخولو مهارن الزناقعن زمن المدب كترخبو بصحنا نابلس بوبو شير لايك سبسكرايب بمغبار بيتسبلس بوبو هتخونو بخبرنا عدم